شامتان بخیر تماشابینان عزیز. همین نوازشی که حالا اجرا شد باور دارم که به مثل ما طبع شما را نیز بریده گردانید و برنامه خاطره هاست منظور شما و امروز ما یک نفر مهمانی داریم که واقعا هم خاطره های خیلی عجیب دارد، خاطره های زیبا، خاطره هایی که تولید ترانه های واقعا هم معروف شدن و خاطره های واقعا هم زیبایی که بگویم که از یک دوره، از یک سلاله، از یک عائله هنرمند قصه های خیلی زیبا را پیش نظرهای ما زنده می کند. یعنی تماشابینان عزیز امروز در مهمانی ما قرار دارند دولت نظریف، هنرپیشه شایسته تاجیکستان بیاید، از آن طرفی اکران ها برایشان یک کف میکنیم و خوش آمدید بر برنامه. تشکر. خرسندی آور است که سالهای اخیر در تلویزیون دوست داشتنی ما سفینه برنامه های زنده، یعنی برنامه های بسیار هم با محتوا، یعنی که هم موسیقی زنده هم آواز زنده، این برای هنرمندان کسبی بسیار انا گویم که سلیقه خوب برای پیشروی هنر والایشان یک تاثیر بسیار هم وسیع و بسیار یک جریان خوبی ایجادی رو مهیا میکند و امروزها میتوانند آزاد در نزد مخلصان، در نزد تماشابینان سرشمار با سوال و جواب و با همان گفتگوی موسیقی خودشان سرگرمی مثال ایجادشان کردند. و واقعا گرچنده یک کمی مشکل است در نزد بیننده مثلا زنده اجرا کردن، اما برای ما، برای تماشابینان خیلی راحت است. بله، من نوازشی بود. بله. و نوازشی که تاریخ بسیار گوارا دارد و از سالهای گویم که 70 و 80 سالهای، یعنی که عصری گذشته، با نام موسیقی های کوهستانی، یعنی که در آنجایی که کوه و کمر و در آنجا آب و سنگ و خاک و گویم طبیعت زیبای تاجیکستان هم تصویر می شود و فرق نیست که کدام ناحیه و کدام ولایت باشد، فقط همین که بوی دیه دارد، بوی وطن دارد، بوی طبیعت تاجیکی دارد. یعنی که در سالهای 70 و 80 از جانب هنرمندان بسیار هم با سلیق، که در کوهستان دوردست دروز نزدین نعمت الله که حالا در انسامبل دریا فعالیت داشت و امروز ها همکاری دارد و مهردین غیاسی که همین آهنگ رو با هم آنها هر دویشان ایجاد نمودند و اول سالهای برآمد استاد نظرالدین همین موسیقی را ما در تلویزیون خودمون در شبکه اول ثبت نموده بودیم که نام نسیم کوسار را گرفته بود و همون نسیم کوسار امروز با چهره دستان هنرمندانی که در اینجا شرکت دارند با ما، من اینجا احمد جان، مبارک شاه، بهزاد، محمد امین و بنده در خدمت شما و در خدمت تلویزیون دوست داشته ترینمون سفینه حضور مخلصان داریم. در واقع ما خیلی سرفراز میشویم، خوشحال میشویم که وقتی میگن که سفینه شبکه دوست داشتنی است. البته باور کنید سرمون به آسمان میرسد و هنگامی که از خاطره ها میگوید همین نوازش که اجرا کردید، بعضا حالت ها ما دوست میداریم که مثلا گذشته رو به خاطر بیاریم، یک حسیات خیلی زیبا بسیار این چیز برای هنرمندان کسبی به شک یک تکانی بزرگ است، یعنی که برای پیشروی ایجادیاتشان مثال آنها در یک جا نمیمونند، در یک گوشه خاطر نمیمونند، ایجاد میکنند، مقصد از چیز میآفرند، از یک موسیقی که نه چندان معروف است، نه چندان شاید روی ادوار آمده باشد و یا در ادوار آمدنی هست، آن را پیشکی الکی در دیدشان تصور میکنند، تصویر میکنند. همین نوازشی که برای این قدر تاثیر خیلی زیاد میرساند، برای شما تاثیرش چگونه است؟ چون اجرا میکنید، مسئولیت وقتی که همین سیتور هست، ببینید این اسباب بسیار نادر است، ببینید که تا کجا ببینید که صدای همین سیتور از کجا سر میزند، از همین سیم هایی که زی میگویند، از زیچه هایش، مثلا همین گوشکچه های خورد و در وقت نوازش
як бам гӯё ки як овози як садои бисёр гуворо ва бисёр марғуладорро пайдо мекунад ва инҷо дигар асбобҳое низ ҳастанд ки дар ҷараёни навозиш метавонанд барои ҳар як асбоби хеле мана инҳо асбобҳое ки дар шакли хурд яъне ки мултиинструментӣ мегӯянд мана албатта ин бо ҳамин асбобҳо навохта шавад хубтар аст. аз ҳамин хотир мегӯем ки як таронаи хеле зебо доред, як таронае ки унвон мешавад дилбарам. бале ана ҳамун таронае ки солҳои 1988 сабти овоз шуд зери ҳамин суруд бо гулдухтарони ансамбли зебо ин сурудро бо хонум Ширимо Ниҳолова хонда будем. хуб мешуд ки хонум мебуданд ва боз ин сурудро якҷоя замзама мекардем, аммо суруде ҳаст дар оянда мисли ҳамин ана дилбарам худо хоҳад иншоалло фурсат даст диҳад ҳамин сурудро бо апаи Ширимо бозхонӣ мекунем. ва дар як барнома апаи Ширимо буданд ва дар мавриди ҳамин тарона ва дар мавриди хонданашон низ хеле зебо ба хотир оварданд, гуфтанд ки ман ҳамон лаҳза орзу мекардам ки як таронае бошад ки мо дует. албатта мешавад ки бозхонӣ ҳам кунем. фикр мекунам ки албатта фурсат даст медиҳад ва ин сурудро рӯйнавор меорем ва барои мухлисони азизи Сафина ва мухлисони сершумори тоҷикамон мо ҳамеша интизори таронаҳои шумо. ва ин сурудеро ки шумо алқисса дилбарам дилбарам ва ин сурудро мехонем. دلبرم دلبرم توی نازنینم دلبرم دلبرم توی نازنینم توی محجبینم دلربا دلربا توی محجبینم دلربا دلربا آه لا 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 تو هستی دل فریب تو مرا مفریب تو هستی دل فریب تو مرا مفریب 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 آه دلربا دلربا مفریب مفریب دلربا دلربا آه منظورم آخر از تو دورم تو بودی منظورم آخر از تو دورم
میپرستم تو را دلربا دلربا میپرستم تو را دلربا دلربا لا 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 یک ترانه خیلی زیباست، یک ترانه دلربا است و ببینید یک ترانه هست که من همگی یک طفل نوزاد بودم که همین ترانه تولید شده، یعنی برابری من سن شما است. بله، اما من همین ترانه رو طریق رادیو خیلی زیاد شنیدم. بله. از اون سالهایی که خودم رو شناختم همین ترانه رو الکی گوش کردم و میدونستم که آوازخوان‌های همین ترانه کیست و عمری همین ترانه رو ببینید. زمانی تولیدش، هنگامی که همین ترانه رو اجرا کردید، مردم چی میگفتند؟ راستی گپ اول نه اونقدر توجه میکردم، اما رفته رفته سالیان که میگذشت در توی معرکه و در نشست ها در سفرهای هنری که با هنرمندان زیاد میرفتیم، بعد دیدم که مخلصان الکی زیاد روز به روز سال به سال زیاد میشدن و قضاوت کردم که در حقیقت سرودی ماندگار می شود و به تماشابین خوش می آید و امروز افتخار میکنم که در حقیقت آن سرودهایی که ماندگار شدنیان از طرف تماشابین و از طرف مخلصان عزیز الکی بهای خودش رو گرفته است. باور داریم که همین ترانه زنده خواهد ماند، زیرا که گفتید که در اول خیت نشد یک بار، مثل که بعضا از کمپوزیتوران معروف دنیا رو نظر افکنیم، بعضی آفریده هایشان در ژانرهای اپرا ببینید که در نمایش اول چندان موفق نمیشن، بعد پیوسته بله، زینه به زینه بعد شاید مقبولی تماشابینان میگردد و شما درست قید کردید و خاطره همون چیز خاطره میماند که اگر در شکل ماندگار خدمت کند برای هم برای شنونده و هم برای ساکنان کشوری که مثال ما داریم، آنها یک بار سرود رو شاید گوش نکنند، اما رفته رفته سرود در دل آنها جا میگیرد و گمان میکنم همین گونه ترانه ها باقی میماند. ترانه که یک بار خیت می شود، یک بار هم آن را گوش میکند، به تکرار الکی شاید دلپسند می شود، دیگر کسی از آن یاد نمیکنه. اسباب‌های موسیقی هم بسیار نقش کلان بازی میکنند. بله. در هر یک موسیقی باید یک فوارید، یعنی که یک اسباب باید پیش رود. حالا فرض کردیم گرماشکای نفسی ارغنون که اینها رو همون سالهایی که با استاد دلیر نظر اون کس دست میگرفتن و مینواختن، ما هم حرکت میکردیم که استاد رو تقلید کنیم و از همون اسباب ها استفاده بریم و این اسباب همون گویم که ارغنونی شکلی ارمونیا رو گرفته است که با اکوردیون شباهت دارد و من گمان میکنم که همون لحظه کلیدی، لحظه پرهیجانی همین ترانه نیست، در همون اسباب می آید. یک ترانه دیگر خیلی زیبا دارید، من باور کنید عاشق همین ترانه هستم، تیری نگاه. بیاید درباره همین ترانه حرف بزنیم. بله، تیری نگاه اگر یاد شما باشد شاید شرکت کرده بوده در یکی از همون فستیوال آزمون‌های جاز شده بود در تاجیکستان، در تالار سابق جامی و این سرود رو با استاد اقبال زوقی بیکف
зариф пулодов табланавоз ҳамин сурудро аз маҳҷур аз яке аз доираи адабии мардуми бадахшон интихоб кардем ва дар ҳамин барномаи худ дар репертуари худ ҷо кардем. тири нигоҳ ба саҳми шумо расонида мешавад. من در سینه ها نشسته، تیری نگاهت من در سینه ها نشسته، گل ها چو لاله پرخون با داغ ها نشسته، گل ها چو لاله پرخون با داغ ها نشسته، با داغ ها نشسته، با داغ ها نشسته. کوزه سفالین جامی شراب نبود، هر کوزه سفالین جامی شراب نبود، می اختیار داری در شیشه ها نشسته، می اختیار داری در شیشه ها نشسته، در شیشه ها نشسته، در شیشه ها نشسته. در بستان شاهی مهجور بزم دلها در بستان شاهی، هر جا گل است بلبل در شاخه نشسته، هر جا گل است بلبل در شاخه نشسته، در شاخه نشسته، در شاخه نشسته. تیری نگاهت من در سینه ها نشسته، گل ها چو لاله پرخون با داغ ها نشسته، تیری نگاهت من در سینه ها نشسته، گل ها چو لاله پرخون در باغ ها نشسته. دوستان عزتمند، منظور شماست برنامه خاطره‌ها و یادآوری می‌کنیم که امروز در برنامه ما قرار دارد هنرپیشه شایسته تاجیکستان دولت نصریف و بهر شما فعلا یک ترانه زیبایشان رو اجرا کردن. تیری نگاه یک ترانه که خیلی زیباست و یک زمان بگویم که یک ترانه کلیدی بود، یک ترانه معروف بود، یک ترانه دوست داشتنی بود. بیاید درباره همین ترانه بازم حرف بزنیم. ایده از کجا پیدا شد؟ یک ترانه بگویم که هم آرام است هم شوخ است. بله، یک صفای داشته باشد، سرودی که ترانه‌ای که مقصد از طرف شاعر با جذبه خاصه ایجاد می شود و آنجا گل و بلبل و درخت و مثال آب و کوه و کمر به شک در موسیقی رشته بندی می شود و از رشته بندی موسیقی مثال نیاگان اون رو به طور نوین یعنی که جدیدتر اون رو یعنی احیا میکنن و خوب است که سالهای آخر جوانان ما از همین چیز واسه استفاده برده ایستادند و یک سرود و ترانه ماندگار رو گرفته اون رو بازخوانی میکنن از نو او رو ایجاد میکنن و کار میشود که مقصد هم برای شنونده و هم برای خواننده تکانی میشود و این سرود در همان وقت باز ایدو می شود که رویه نو رو جا بدهند، یعنی فیوژن میگویند، از فیوژن استفاده میکنن، از بلوز استفاده میکنن، از راک
рок-н-рол, аз мегӯянд поп мусиқӣ, яъне мусиқиҳои ҷадидтаре ки барои мисол ҷавонон Валишон заминагузор наздиктар аст, аст, бале. наздиктар аст. Бале. гарчанде агар сабук ҳам бошад, аммо дар рафти эҷод он шакли бутун я шакли асареро мегирад ки мондагор мешавад. бале. бинед мисол ҷавонони зиёди солҳои 60 ва 50 Битлзро тақлид мекарданд. бале. ва ё ин ки Deep Purple гурӯҳҳое буданд ки масалан Led Zeppelin ва Чикарио гурӯҳҳое буданд ки мақсад бисёр ҷадид буданд. ҳамин асбобҳои нафасие ки мо истифода мекардем, албатта онҳо менавохтанд. фақат мо дар шакли тоҷикӣ, яъне ки шарқӣ буданамон бештар. фарз кардем як мусиқиеро ҳозир ман барои қазоват кардани мисол бинандаҳои азиз ки то куҷо метавонанд мисол мусиқии ниоконро бо мусиқии ҷоз, яъне ки фюжн ва ё мусиқиҳои мисол авангард якҷоя мекунанд. Canta pesado. мана ин ҳамун таронаҳое ки солҳои 60 яъне ки ё мо метавонем ки мисол барои рӯи хотираам биёрем модоме ки ҷавонҳои солҳои 60ро Битлзро дар назар дорем 5 нафара ҳамин суруда авлади облада ном дошт ки мисол бо забони англисӣ бо лаҳни англисӣ мехонданд. ва воқеан ҳам хеле хотираҳои зебо доред аз ҳамон солҳои 60-70 аз мусиқиҳое ки шӯҳрати ҷаҳонӣ доштанд ва ҳамин гуна хотираҳои зебову хуб бовар дорам ки аз муҳити оилавӣ доред шумо, зеро ки дар як оилаи ба воя расидед ки як оилаи ҳунарманд, бигӯем ки як оилае ки мактаби махсуси худро дошт. ҳамон хотираҳо зиёд пеши назар меояд, махсусан ҳангоме ки ҳамин таронаҳоро бозхонӣ мекунед. бале бешак аз гузашта агар чизеро насозем, ҷанбаҳои мисол мухталифи ҳаётамон шояд начандон маънӣ пайдо кунад, аммо вақте ки аз ёдгор мемонад аз гузаштаҳоямон, аз мусиқии гузашта, аз тарона ва сурудҳои гузашта, аз синамо ва намоишномаҳои санъату гӯем ки тамаддуни кишварамон мисол истифода мекунем, бегузашта ояндаро сохта намешавад. ва шумо ҳамин гуна дар гузашта як таронаи дигар доштед, таронаи Сабзаманос. бале ин ҳамин тарона кай тавлид шуда буд? ин тарона солҳои 80 пайдо мешавад. як ҳунарманди афғонистонӣ ин сурудро дар шакли асбобҳои халқӣ менавохтанд бо рубоби афғонӣ сустар Сабзаманос меояд ва инро мо бозхонӣ кардем бо устод Далер Назар ва онҷо боз зиндаёд Муборакшо хонданд. асбобҳои навро дар ҳамин тарона ҳамроҳ кардед, ҷур кардед, як оҳангаш дигар шуд. ҳамин гармошкаи нафасиро низ боз дар ҳамин ҷоам истифода карда будам. ҳозир аз мусиқачиҳои азиз хоҳиш мекардам ки ҳамун
солҳои 80-ро ба ёд биёрам. бо сурати он ки натавонистем хотири тамошобинони азизамонро бо ин суруд болида кунем, аммо то ҷое метавонем иншоалло ин сурудро барои мухлисони азизамон пешниҳод мекунем. ҳамин тарона дар ҳар давру замон таъсирнок аст, зебо аст. бале, бибинед, ҳам ишқ як ҷавонеро мегирем, мисле ки мана дар ин ҷо ҷавонони муштан мисол тасаввур кунед ки албатта онҳо ошиқ ҳастанд. дар зиндагӣ онҳо агар ошиқ набошанд, як чизеро чӣ омода ё чизеро эҳё кардан наметавонанд. аз ҳамин лиҳоз аст ки ман ҳамеша ҳамон таронаҳое ки масалан солҳои 80-ум 70-ум 85-ум хонда шуданд мегӯям ки шояд шумо падарони азиз, модарони азиз дар зери ҳавои ҳамин таронаҳо шояд як номаи ошиқона навиштед, шояд як рози дилатонро гуфтед, шояд як ҳаваси начандон бузурги худро тавонистанд рӯи коғаз биёранд ё ки рӯи наворе биёранд ё ақаллан бо алфоз бо лаҳн ба забон биёранд. аммо ҳамон чиз аст, шумо дуруст дарк кардед. ёдатон бошад, як актёри бисёр хуби мо ҳам як барномае сохта буд, Сабзабаноз, аммо дар он ҷо каме шакли ҳаҷв буд, албатта яъне бо ҳаҷв онҳо чӣ мекарданд. аммо ин суруд ҳамон стилистика мегӯянд, яъне ки шакли эҷоди худашро пайдо намуда буд ва дар бисёр барномаҳои мисол сафарию ҳунарӣ онҳо бо актёрони мисол забардасти кишварамон ҳамин таронаро бозхонӣ мекунем. марҳамат. سبزبناز می آید مرهمی راز می آید سبزبناز می آید مرهمی راز می آید از دلی پر دردم بشنو جان و نیاز می آید از دلی پر دردم بشنو جان و گداز می آید نمیدانم دلم دیوانه ای که سبزبناز می آید مرهمی راز می آید گلی گم کرده‌ام در خانه ای که سبزبناز می آید مرهمی راز می آید گلی گم کرده‌ام سرداری گلها سبزبناز می آید مرهمی راز می آید گلی گم کرده‌ام سرداری گلها سبزبناز می آید مرهمی راز می آید آی چراغی روشنم در خانه ای که سبزبناز می آید مرهمی راز می آید سبزبناز می آید مرهمی راز می آید سبزبناز می آید مرهمی راز می آید از دل پر دردم بشنو جان و گداز می آید از دل پر دردم بشنو جان و گداز می آید خزان ریز سبزبناز می آید مرهمی راز می آید چرا عمری جوانی بگذرد ای سبزبناز می آید مرهمی راز می آید چرا آدم نداند قیمتی
سبز بناز می آید مرهمی راز می آید چرا ناچیز گردد از پی چین سبز بناز می آید مرهمی راز می آید سبز بناز می آید مرهمی راز می آید سبز بناز می آید مرهمی راز می آید از دلی پر دردم بشنو جان و گداز می آید از دلی پر دردم بشنو حرف نیاز می آید از دلی پر دردم بشنو حرف نیاز می آید тамошобинёни азиз, таронаи маъруфи сабзабаноз буд манзури шумо ва воқеан ҳам шумо ҳамин таронаро бо садои Далер Назаров, бо садои Муборакшо ва албатта бо садои Давлат Назриев хеле зиёд шунидаед ва ин беҳуда нест, зеро ҳар се аз ҳамин ҳунармандон бо ҳам хеле зиёд ҳамкорӣ карда ва дар маҳфилҳои зиёде бо ҳам буда, дар шабнишиниҳои зиёде бо ҳам буданд. Чӣ гуна зебо буд, чӣ гуна хуб буд ки шумо омадед имрӯз ҳамроҳ бо мо дар ҳамин барнома будед хотираҳои хеле зебоятонро. аслан моро хуш меояд ки дар гӯшаи хотири шумо ҳастем ва ин барои мо ин як шараф аст ва тамошобин мухлис онҳоянд ки дӯстдори мусиқиянд, дӯстдори мана ҳамин созу навоянд ва созу наво барои хидмати онҳо доим омода ва доим камари ҳиммат баста мо дар хидмати мухлисони азизамон ва телевизиони дӯстдоштатаринамон Сафина будем, ҳастем ва хоҳем монд. ташаккури зиёд барои шумо дар тавлиди таронаҳои нав муваффақият мехоҳем. Ташаккур. Зеро мардум ҳамеша ташнаи таронаҳои шумо ҳастанд, ташнаи офаридаҳоятон ҳастанд ва ташаккур ба гурӯҳи мутрибон ки хеле навозишҳои зеборо барои мо иҷро карданд. Тамошобинони азиз, хотиррасон мекунем ки барномаи хотираҳо буд ва дар интиҳо орзуи онро дорем ки бигзор ки завқи гӯш кардани мусиқиҳои зебои тоҷикӣ дар қалби шумо коста нашавад. Хайр аз ён.